ایریڈیو ترابلس لیبیاں میان عثمان یال امریکہ وشکین کے روسے میں ملک شاما ظلم و ڈوکاری گیش بوانا امریکہ سفیر سمانتا پاورا راجانی تپا کی گلتا ہوتی گشتان کے گشتا کہ روسے واگ ترنت کنک بیوان وگنا شام تا بے گناہ محلو کے کشت کوش ای دمگا انسان سا سلامتی مزنے ڈوکالی کاریت اسرائیل گستگین صدر شیمون فیریزا 9 سال عمرہ ای دنیا یلداد ریڈیو ترابلس نوک ترین ملک شام شار بانیا سے اکتار ان کوٹیا نام داری لچکار ابو حامد ناشناسی مردمانی تیر گواریا بیران انو انو مارا آل رستا کہ شام شار بانیا سے اکتار ان کوٹیا